Ferme les yeux. يا السلام عليكم نفهم فيكم عندنا فيديو جديد نتمنىكم تكونوا كاملين بخير على خير ان شاء الله. المهم الخوت اليوم بغيت نقول لكم واحد حاجه. اليوم العيد ميلاد ديال المراه ديال الخوت. المهم دابا جبرتونا غادي نوجدوا لها الخوت هنايا، غادي نسيكسبو هاد الدنيا هنايا شي حاجه. شرطوا عندنا هاد لي بالون غادي نفخوهم العواود صدعوا نحسهم لي بالون لي بالون نفخو البالون غادي نفخو لهم لي بالون هنايا وغادي نسيكسبو هاد الدنيا ان شاء الله. غادي تشوفوا معنا العيد ميلاد كلش غادي يدوز. المهم المود ديال الضحك ابقوا معايا وغادي تشوفوا كل شيء. نقول تحياتي لكم كاملين بيكم. وغادي نقفل لي بالون صافا. شاك بالون كي نقفلي جبلو دور صافا. المهم الخوت كيما شفتوا معنا نفخنا البالون دابا غادي نزيدو نزوقو شي حاجة ومن بعد غادي نوجدو لها الكاطو. فهمتي الخوت نوجدو لها الكاطو وي بابا وي نوجدو لها الكاطو ساعتك غادي نعيطو لها ونقولو لها بون انيفيرسير. المهم الخوت خليكم معنا تحياتي ليكم كاملين ليكم الاخوان. حنا سالينا دابا المهم زوقنا فيت فيت وما عارفين انا نوريكم دابا. فهمتي الخوت بغيت نقول لكم غير واحد الحاجه الخوت. المهم اخوتي ما بقى لنا والو نوصلوا 10 هكا. بغيتكم اخوتي توصلوا لنا 10 هكا. تحياتي لكم كاملين بكم. واش غنقول لكم اخوتي واللي باقي متابوناش معايا عاود من شي ابوني باش نوصلوا ل 10 هكا. فهمتي اخوتي كتشجعوني باش انا نزيد لقدام. فهمتي الخوت باش ما نملش باش ما نصاف ما فهمتي الخوت باش ما نعياش من هاد اليوتيوب. الا بغيتو اخوتي نبقى معاكم ديما الجديد وفيديوهات وهاداك شجعونا كومنتاريوس اخوتي اللايك وبارطاجيو اخوتي واللي باقي متابوناش يعاود تابوني. تحياتي ليكم. المهم غادي نوريكم اخوتي شنو وجدنا هنايا شنو عوضنا. واحد التحيه للناس المهم مغاربه جزائريه توانسه وجميع العرب داخل الوطن وخارج الوطن انا فامي. المهم خليكم معنا هادشي هذا اللي وجدنا هنايا امينه كتلعب. المهم هذيك الطبيله هنايا تكون طابطه الخوت. المهم هنايا مكتوبه جويز انيفيرسير هاي فين مكتوبه هنايا. المهم الخوت وجدنا الكاطو هاهو فين هو وجدناه. دونك اسم ديالها اوريلي فعمرها 27 سنة. المهم دابا غادي نديو الكاطو غادي ننزلو ليه. المهم مكاين شي واحد الكاطو كاين واحد اخر هاهو فين هو. المهم كاينه جوج الكاطويات هنا. المهم تحياتي لكم الخوت خليكم معنا. برافو برافو برافو. ما انت ما كوبي الكاطو ها انا ممكن اعمل فيديو
gâteaux. Il y a de la pâte. Oh non, il n'y a pas de fruits. Tiens le coteau avec comme ça. La coque. Coupe les gâteaux. Je te coupe. C'est bien. C'est pour qui? Elle va couper pour tout le monde. C'est bien pour moi. C'est bien, hein? Moi, ma fosse. Elle veut dire que c'est son anniversaire. Elle veut dire que c'est un cadeau. Elle veut dire que c'est un cadeau. على خليكم معنا دابا تشوف شنو كاين نادا الخوت كوزينه مرونه سبحان الله شوف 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 هذا يجي لا فوسط وجه هذا صافي Ferme les yeux. Ouais, voilà, c'est un cadeau qui est là, on veut un cadeau. J'ai un cadeau de zéro, on y a. Ouais, on a un cadeau de zéro, on a un cadeau de zéro. Attends, c'est un cadeau, pas. Il va y avoir un cadeau. Ah, il vient déjà. Voilà, Julia, ça va, on y va, on met les chaussures. C'est fini. Ah, dis-lui non, d'abord des gâteaux. T'imagines quoi, le tuerais. Moi, je l'ai senti avant que. Allez chercher la sienne. Mamie, ça va, Aminek est tracassée, c'est du bébé. Julia, ma chérie, c'est ta crème fraîche. Il a fait, papa, maman. C'est la crème fraîche. T'inquiète pas, fais t'avoir peur pour t'asseoir. Elle trouvera une place. Va chercher les affaires. Les verres. Amina, tu veux ça? Oh, la crème fraîche. Bon cadeau, frère. Hein? D'accord. Non, ne touche pas, Julia, tu attends. Des assiettes. J'ai ramené des assiettes. Ça va, c'est bien. Hein? Ouais. Rigolo, hein. Attends, vous allez manger là, non, vous les filles? Les filles? Moi, je vais manger à côté de maman. Vous mangez à côté de maman, ton bébé? Mon fille, c'est la bébé de maman. Tiens, maman. Veux la rose. Tu veux manger. Veux la rose. Ok. T'as raté, mais viens me donner la
Mais il faut le couteau pour faire comme ça. Maman, c'est pour qui la dernière? Maman, c'est pour qui la dernière? C'est pour les petites ça. C'est pour la c'est pas gros pour elle. Maman, tu vas manger tout ça? C'est beaucoup? Attends. Tu en as commandé pour toi et Sarah. Non, c'est les mêmes, celui-là. C'est les mêmes, je l'ai juste, ça te veut pas ça. Pourquoi la framboise? La framboise, tiens, tu mets la framboise ici. Maman, pourquoi tu vas donner cette assiette? Mais c'est maman qui a fait. Tu peux le prendre celui-là pour Sarah.